تي جهمريون پائي پنهنجو جيون ساٿي بڻائي تنهنجي در تي جهمريون پائي پنهنجو جيون ساٿي بڻائي توکي وٺڻ منهنجا جاني دولت مامن سان اينداسي توکي وٺڻ منهنجا جاني. تنهنجي در جو در ٺڙڪائي توکي ڏنڊا هڻبا ٺاهي توکي گهر ۾ منهنجا جاني پادر هڻڻ اينداسين پادر هڻڻ. ٿي سگهئي ته اسان سان رشتو قائم رکجان، ڇو ته اسان اتي ڪم ايندا آهيون، جاٿي سڀ ڇڏي ويندا آهن. ڪنهن جي ڀاڳ سان ريس ته ناهي، اها سياڻن ڳالهه چئي آ. تون ڇو ٿو سڙين ايڏو مون تي، منهنجي الله عزت ڪئي آ. تون ڇو ٿو سڙين ايڏو. پيرا پٽيون منهنجا وار اهو ڏک ناهي پرين. واه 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 واه. او پوء ڏنئون ڏاڍي مار اهو ڏک ناهي پرين. واه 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 واه. او جڏهن ڦريون نسوار اهو ڏک روار. ڌڙ پتڪ دگ ته پتڪ ڌڙ پتڪ دگ ڌگڙ پتڪ دگ ته پتڪ پگڙي ڌتڪ پگڙي پتڪ ڌگڙ پگڙ ڌگڙ پگڙ ڌڙ ڌڪ تي پتڪ ڌڙ. ناز ڏسي انداز پرين جا ساڙ سڙيا سڙندا هن ناز ڏسي انداز پرين جا ساڙ سڙيا سڙندا هن. سونيون چوڙيون سونا ڪنگڻ ڏاڍا ٺهندا آهن منهنجي. يار هي هيڏو سارو ٿي ويو آ هن کي اڃا تائين ڏاڙهي ناهي ڦٽي. يار هي پنهنجي ڏاڏي تي ويو آ. مون وارو پٽ ڪنهن نه ڪنهن بهاني سان پئسا وٺي ٿو وڃي، هاڻي نه ڏيندومانس. بابا بابا مون کي اڌ پئسا ڏي مان اين آء سي ڪارڊ ٺاراهيندم. ڇو؟ اڌ پئسا مان ڇو ڏيانء؟ بابا شو جو ڪارڊ ۾ نالو تنهنجو به ايندو. ڀائو پڙهيل آن؟ ها ڀائو پڙهيل آهيان. مون کي اهو ٻڌاء ته ايم بي بي ايس جو مطلب ڇا آهي؟ اها ڪهڙي وڏي ڳالهه آهي. ايم بي بي ايس جو مطلب محترمه بينظير ڀٽو شهيد. نه گلاب آهيان نه نواب آهيان نه گلاب آهيان نه نواب آهيان مون سان دل نه لڳندئي مان خراب آهيان. اٿو رڳو غريبن جون تارون ڪڍڻ وارو. بجليء جا بل نه پيائيندا ته ائين ئي ٿيندن نه. اڙي ڏس ڙي هن جو به نالو آهي نه. ها ڏسان ٿو. منصور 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 ها منصور جو به نالو اٿي ڀائو. هڙ اڳ ۾ هن جي تار ڪٽي. ڀؤ نه ٿو ٿئيو. ڀؤ ته هاڻي تون ڪر جڏهن رات مڇرن وتئي.